أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الوحدة السابعة سبعين الدراسة studies at the ستاسي والخمسون 59th lesson. غسل he washed. يغسل he washing. يغسل wash. This is past tense. This is present tense. And this is imperative. Command. غسل الفاكهة he washed the fruit. يغسل الفاكهة he is washing the fruit. اغسل الفاكهة wash the fruit. ياسيني Yes. Read this. Okay. غسل الفاكهة يغسل الفاكهة اغسل الفاكهة غسل يغسل اغسل شرب يشرب اشرب. You need to make the sentence. Okay. يشرب الشاي شارب الشاي. First is sentence is قهوة شارب شاي. الشاي. He drank the tea. Oh. شرب الشاي. Next. يشرب الشاي. اشرب الشاي. اشرب الشاي. قرأ القرآن. يقرأ القرآن. اقرأ القرآن. اقرأ القرآن. اقرأ القرآن. سكن الغرفة. كان سل غرفته. غرفة. سكن الغرفة. كان يس. سل. كان سمين سميت. He swept. كنس الغرفة. يكنس الغرفة. أكنس الغرفة. اكنس الغرفة. أكنس الغرفة. شاهد التلفاز. يشاهد التلفاز. يشاهد التلفاز. يشاهد التلفاز. شاهد التلفاز. شاهد التلفاز. شاهد التلفاز. سمع الأذان. سمع الأذان. يسمع الأذان. اسمع الأذان. كتب المواد الدرسية. كتب الجدول. كتب الجدول الدرسي. كتب الجدول only, nothing else. أوكي. كتب الجدول. يكتب الجدول. اكتب الجدول. Miss Moore. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. تدريب الخامس. التدريب الخامس. هات جملا كما في المثال. هات جملا كما في المثال. المثال: غسل غسل الفاكهة.
يغسل الفاكهة. يغسل الفاكهة. يغسل الفاكهة. اغسل الفاكهة. يغسل الفاكهة. التدريب. التدريب. Miss Ho, do you hear us? التدريب. شرب القهوة. Can you hear me? Yes. شرب القهوة. شرب القهوة. يشرب القهوة. يشرب القهوة. اشرب القهوة. اشرب القهوة. قرأ الكتاب. قرأ الكتاب. يقرأ الكتاب. يقرأ الكتاب. اقرأ الكتاب. اقرأ الكتاب. كنس الغرفة. كنس الغرفة. يكنس الغرفة. يكنس الغرفة. اكنس الغرفة. اكنس الغرفة. شاهد التلفاز. شاهد التلفاز. يشاهد التلفاز. يشاهد التلفاز. شاهد التلفاز. شاهد التلفاز. سمع الأذان. سمع الأذان. يسمع الأذان. يسمع الأذان. اسمع الأذان. اسمع الأذان. كتب الجدول الدراسي. كتب الجدول الدراسي. جدول يكتب الجدول الدراسي. يكتب الجدول الدراسية. اكتب الجدول الدراسي. اكتب جدول دراسي. اكتب ال اكتب بال. اكتب بال. الترتيب السادس. هو الكما في المثال. convert like in the example. كتب المواد الدراسية. he wrote the subjects. اكتب المواد الدراسية. yeah. write the subjects. basically we are converting simple tense into فعل أمر. مس مريم. يس معلم. كتب المواد الدراسية. دراسية. دراسية. اكتب المواد الدراسية. means دراسية. lesson. what is the meaning? I don't get it. He wrote the writing. subjects. wrote He wrote the just subjects.
And then the second one is command, write the subjects. Okay, write the subjects. Kataba. What we have to make it here? First شرب the القهوة. sentence. اشرب القهوة. قرأ الكتاب. اقرأ الكتاب. كنس الغرفة. اكنس الغرفة. شا اكنس نغسل الغرفة. اكنن اوكي اوكي اكنس الغرفة. اكنس الغرفة. Do you know why we are using dhamma in this one and why we use kasra in the first two? For commanding here, Kunasi. Sorry? We have to in Damir Yaknas. Right, Malim? I didn't understand your answer. This is a past tense, Kanasa. Kanasa. Yeah. And in present tense, we are using yaknusu. Then we are removing ya and giving hamza there. Uknusu, uknusi. So why means are we uknus. using the mauna Hamza? Weak letter, weak verb. No, it is not. Something like this. This is not possible. You said before, I forgot. Anyone else does remember? Yaknusu, uknus. Oh, yeah, removing yeah and teacher up question again kar de. Question kya tha? So here Fele Amar is uk nus. Here Fele Amar is ikra. Here Fele Amar is ish. Okay, okay. Because of third letter, Mollim. Third letter. We are using, we are seeing the third fail. letter. This is fail. I think fail. No, feel is correct, but the third letter having the which one? Fatha. So we are putting Hamza Kisra. Is it right? So our Uknus. question was why we are using Kasra here. Kisra because Here. we are Why using we are using Dhamma here? So the answer is because Yaknusu, Yaknusu have noon Dhamma. Yes, Yaknus known as Dhamma, so we are Yaknusu. using Dhamma in So fail. we are using Dhamma But here. Yes. whereas in You said Yakrao before. and Yashrabo, we don't have Dhamma. That's why we Yes. are using We Kasra are using in Yamar. Kasra. Okay. Uknusil Ghurfa. Next. Shahida Yushahidu. I forgot Shahid. No, Shahida. Shahida. Yushahidu. Ushahidi. شاهدت تلفاز. Shahi Dil Tilfaz. So Shahi why we Dil are not Tilfaz. using any alif in this failure? I don't know. Really. So there the failure is Shahid. Yeah. We are not using Shahid. any alif in the Hamza dictionary. here. The Alif reason is. is it does not start with the sukoon letter. That's why we don't Okay. need any alif here. Whereas Yashrabu, Sheen has sukoon. So we need alif in Sukun, the beginning. Yakrau, Kaf has sukoon. So we need alif in the beginning. Yaknusu, Okay. Kaf has sukoon. So we need alif in the Amar. But Yushahidu, Sheen has fatha. So when we we are don't need removing you, alif. Shahid. Okay. Shahidit Tilfaz. Ismail Adan. سمع الأذان إسماعيل الأذان كتب المواد الدراسية Dira, yeah. دراسية
كتب اكتب كتب اكتب المواد الدراسية. سامية كيوم. سارة. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. التدريب السادس. التدريب السادس. حول كما في المثال. حول كما في المثال. المثال: المثال. كتب المواد الدراسية. كتب المواد الدراسية. اكتب المواد الدراسية. اكتب المواد الدراسية. اكتب التدريب. التدريب. شرب القهوة. شرب القهوة. اشرب القهوة. اشرب القهوة. قرأ الكتاب. قرأ الكتاب. اقرأ الكتاب. اقرأ الكتاب. كنس الغرفة. كنس الغرفة. اكنس الغرفة. اكنس الغرفة. شاهد التلفاز. شاهد التلفاز. شاهد التلفاز. شاهد التلفاز. سمع الأذان. سمي الأذان. اسمع الأذان. اسمع الأذان. كتب المواد الدراسية. كتب المواد الدراسية. اكتب المواد الدراسية. اكتب المواد الدراسية. مستر ياسيني. Do you hear me? Yes. الوحدة السابعة. الوحدة السابعة. الدراسة. الدراسة. الدرس الستون. الدرس الستون. الأصوات وفهم المسموع. الأصوات وفهم المسموع. أولاً الأصوات. أولا الأصوات. التدريب الأول. التدريب الأول.
استمع وأعد. استمع وأعد. غسان. غسان. غيث. غيث. غالب. غالب. غانم. غانم. غدير. غدير. غزالة. غزالة. مسهور. Yes. التدريب الثاني. التدريب الثاني. استمع وأعد. استمع وأعد. غالة. قال. قال. غام. قال. غام. قام. غام. قام. غرة. غرة. قرة. غرة. غبور. غبور. قبور. غبور. غلبت. غلبت. قلبت. غلبت. غلبت. مريم إبراهيم. اسمه علي. باغون. باغون. باقون. باقون. رغيب. رغيب. رقيب. رقيب. ساغب. ساغب. ساقب. ثاقب. بغل. بغل. بقل. بقل. تتغلب. تتغلب. تتقلب. تتقلب. سامية كيوم. سارة. يس. سبغ. سبق. سبق. السلام عليكم. سبق. يس. ساغ. ساغ. ساق. ساق. سابغ. سابغ. سابق. سابق. ناسغ. ناسر. ناسق. ناسق. باغ. باغ.
باق. باق. ياسيني. عم التدريب الثالث. ياسيني. التدريب الثالث. استمع وأعد. نعم. أعوذ التدريب بالله الثالث. من الشيطان استمع وأعد. الرجيم. Do you all hear me clearly? أعوذ Okay, Yasin, do you hear me now? Yeah, I will read. Do you want me to read? Okay, now we better do Yes, I will read. this. Anybody can answer. This is the speed review. Any student, what is the answer? He is running. هو يجري. البنت بنت تقرأ. تكتب. تكتب. هم يأكلون. البنات البنات يكتبن. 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 هو يشرب. هي تشرب. هي تأكل. كثيرة. شطيرة. تقرأ. هن يكتبن. First option. وداع. سيارة. دراجة. كلب. صحيفة. صحيفة. كتن. قطة. قطة. البنت تشرب. خبز وماء. الأمر تجري على تأكل. المرأة تأكل. المرأة تجري. المرأة تجري. الشتيرة وحليب. شتيرة وحليب. هم يأكلون تفاحا. البنات يشربن. البنات يشربن. يشربن.
يشربنا. البنات البنات تجري، البنات البنات يجرينا، يجرينا يجرين. they are both cooking. هما تطبخان، ما هما تطبخاني، تطبخان، ما تطبخان. تطبخاني. هما هما يقرأان، هما يقرأان. first option يقرأ صحيفة. صحيفة. ياسيني لديه قطة. لدي قطة. لديها كلب. لدي كلب. لدي قطة. لدي لديه لديه قطة. قطة. لديها كلب. لديها كلب. لديهما صحيفة. لديهما صحيفة. He has a cat. لديه قطة. لديهما صحيفة. لديهما صحيفة. لديها كلب. لديها كلب. لديها كلب. لديها كلب. Yeah, she has a cat. الولد يشرب حليبا. لديه قطة. She has a cat. Number four. لديه قطة. He has a cat. لديه قطة. He has a cat. هو يشرب حليبا. لديهما صحيفة. الولد يشرب حليب. لديهما صحيفة. They both have a newspaper. لديهما صحيفة. لديها كلب. They have a dog. She have a dog. She has a dog. لديها Number كلب. four. هو يشرب. Wrong answer. الولد يشرب. لديهما صحيفة. They both have a newspaper. Number لديهما two. صحيفة. Number two. الولد يشرب حليب. المرأة تشرب قهوة. المرأة تشرب القهوة. المرأة تشرب القهوة. المرأة تشرب القهوة.
If anybody has any question, they can ask me. Maryam Ibrahim, Wayakun. Yes, Malim. The man is driving a car. Julu Yakudu Sayarata. Abi Akbaru Sinan. هي تطبخ. First one, الرجل نقود السيارة. رجل الرجل. المرأة تقود سيارة. المرأة تقود سيارة. سيارة. الولد والرجال يشربان ماء. The boy and the man are drinking water. والرجل الولد والرجل. الولد والرجل. البنت تأكل خبزا. Right. The boy and the man are drinking water. الرجل و no, no. الولد والرجل يشربان ماء. يشربان ماء. The girl, البنت تأكل خبزا. تأكل خبزا.